Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Marhaba bikoum في موقع باك فاسيل. Aujourd'hui, on va expliquer la première partie. Il y a addition, soustraction, division, multiplication. إذا هذه البلاصة كتخلق بزاف للدراري ديال بروميير اني كوليج. إذا غادي نبداو على بركة الله نشرحو. نبداو هو الأول لاديسيون. addition أو ما يسمى الجمع. إذا الجمع بسيط. إذا باختصار كاين دو كا. Il a le même dénominateur, il a deux dénominateurs différents, c'est-à-dire il a dit نفس المقام أو مقامين مختلفين. نبداو في premier cas. مثلا عندي 3 sur 7 plus 5 sur 7. كنلاحظوا عندي نفس المقام même dénominateur le même. إذا في هذه الحالة كنجبدو الخط كبير كندير 1 7 صافي ثم كندير 3 plus 5 égale 8 sur 7. C'est très facile. إذا هنا إذا عندي نفس المقام. دابا أشنو غيطرا إلا عندي مقامين مختلفين. مثلا نفترض عندي 3 sur 14 plus 2 sur 7. عندكم تقولوا لي 3 plus 2 14 plus 7. Non. Tout d'abord, il faut rendre le même dénominateur. خصني يكون عندي نفس المقام. ملي يكون عندي نفس المقام عاد ديك الساعة نجمع. إذا في هذه الحالة on peut remarquer que 14 multiple de 7 كما قريتكم. إذا في هذه الحالة كندير 3 sur 14 كنخليها كما هي وباش 7 رد 14 كنضرب في جوج ونضرب الفوق في جوج. إذا 2 fois 2 4 7 fois 2 14. Comme vous voyez ici 3 على 14 3 على 14 2 sur 7 كنضرب fois 2 fois 2 كتولي لي 4 sur 14. C'est bien. إذا في هذه الحالة comme vous voyez راه الأمر بسيط. هذه خليتها كما هي وهذه وحدها المقام. دابا ملي رجعتها بهذا الشكل جو بو فيغ لا سوم. سي تري فاسيل ندير الجمع وكندير 3 بلس 4 إيكال 7 sur 14. تري فاسيل إمتى كنديرو هادي إلا كان عندي لاحظ أن هذا مضاعف هذا. طبعا الحالة العامة مثلا نفترض عندي 3 sur 5 بلس 6 sur 7. كنلاحظوا أن 5 و 7 ما بيناتهمش مضاعفات و 3 و 6 ما بيناتهمش مسائل. إذا في هذه الحالة هذه أشنو خصني ندير؟ هنا؟ عندي 3 sur 5 و 6 sur 7 مزيان. إذا في هذه الحالة كوم فو فوايي إيسي خصني ندير توحيد المقامات ولكن كنلاحظ أن 7 ني با مولتيبل دو 5. إذا تبعوا معايا الطريقة نعطيها لكم سهلة بزاف. تبعوا معايا كنجبد الخط كبير ياك كندير 3 fois 7 كنكتبها 3 fois 7 plus 6 fois 5. عقلوا عليها لا ما تصدعوا راسكم 6 fois 5 ولتحت غادي يكون 5 fois 7 إذا وكنحسبوا 3 في 7 21 6 في 5 30 7 في 5 35. إذا كتعطيني 51 sur 35. Vous voyez 51 sur 35. سي بون. إذا هاني حليتها ببساطة. إذا هاد القاعدة كان بإمكاني نطبقها حتى هنا. كان بإمكاني ندير خط كبير ندير هذا غير يخرج لي واحد العدد كبير وخصني عاوتاني نختزلو. إذا ما ننساوش أنه بارفوا كيقول لي كالكولي إي سامبليفي يعني لو أن هذا قادر مازال ندير ليه سامبليفيكاسيون يعني نختزلو ندير ليه ريدكسيون نختزلو. إلا ما قدرتش نختزلو كنخليه كيما هو مزيان. دابا غادي نشوفو سوستراكسيون لا ميم شوز. دابا شرحنا الجمع نفس القاعدة ديال الجمع هي نفس القاعدة ديال الفرق. إذا غادي ندير سوستراكسيون الفرق نفسي. إلا عندي 5 sur 7 moins 2 sur 7 tout simplement كنوحد كندير 7 ثم كندير 5 moins 2 إذا كتعطيني 3 sur 7 صحيح. إذا لو ميم غير هنا بلاصة عندي لو ميم دينوميناتور كندير موان في البسط وكنحسب عادي صافي. نشوفو عاوتاني حاجة أخرى. نفترض عندي 2 sur 14 موان نديرو حنا هنا ندير 8 تولي 14 موان 1 sur ندير 9 موان 1 sur 7. لا ميم شوز كندير عاوتاني ميم دينوميناتور. هنا عندي مقامين مختلفتين ما نقدرش ندير عملية الفرق.
إذا في نفس الوقت كنلاحظ أن 14 هو ملتيبل دو 7، 14 مضاعف ل 7. كنخلي هذا كما هو ثم كنضرب الفوق وتحت فوا 2 كتعطيني 2 sur 14. إذا 9 موان 2 7 sur 14. درت الفرق أو زربت شوية غندير بعدا هو الأول هكا ثم 9 موان 2. إذا 9 موان 2 سي 7 sur 14. كنلاحظوا أن هاد 7 sur 14 on peut faire la réduction اختزال. لاحظوا كنلاحظ أن 7 على 14 نقدر نكتبها على شكل 7 على 14 هي 7 فوا 2 7 فوا 2. إذا كنسامبليفي. إذا راه بحال إلا عندي هنا 7 فوا 1 كنسامبليفي il reste 1 sur 2. طبعا كنا نبداو نستدعو إلا حسبتو ما سامبليفيتش سا ديبون دو بروف. يقدر البروف يتساهل معاك يحسبها لك، يقدر يعطيك النص إلا عليها 2 بوان يعطيك نوت بوان يقول لك علاش ما اختزلتيهاش. اتفقنا؟ إذا هذا هو لا سوستراكسيون. بيان سور لا ميم شوز إلا عندك هنايا إلا عندك كي بحال هكا بيان سور لا ميم شوز ما كايناش بيناتهم حتى شي علاقة. كدير خط كبير كدير 8 فوا 6 7 فوا 6 موان 8 فوا 3 صافي. إذا 8 في 6 48 7 في 6 42 8 في 3 24 صافي. إذا 42 موان 24. إذا 42 ناقص 24 عملية حسابية بسيطة. إذا 18. إذا غادي ندير 18 سور 48. ميم نفس القاعدة بيان سور يمكن لك تلاحظ أن 18 على 48 تقدر تختزلها. إذا هنا كاينه لا ريدكسيون سور 2. on peut faire 18 quoi on peut faire 18 c'est 6 fois 3 و 48 6 fois 8 شحال بجوج نضرب 6 في 48 6 في 18. إذا on simplifie par 6 il reste 3 sur 8 comme vous voyez. Ça c'est le résultat. Bon la somme et la soustraction هذا هو لي تكنيك ديالو. إلا كان عندك بزاف خمسة هادي يا إما تحسب جوج سيباري يا إما كتحسب من اليسار إلى اليمين. دابا نشوفو ضرب والقسمة ملتيبليكاسيون اي ديفيزيون سي تري فاسيل. ملتيبليكاسيون اي ديفيزيون سي تري فاسيل. إذا بالنسبة ملتيبليكاسيون عندك par exemple 3 sur 5 fois 2 fois 3. Ça y est, c'est très facile. هنا ما كاينش عندي نيم دينوميناتور ودوك القواعد اللي كاينين في الجمع والطرح. نو تو سامبلومون كدير خط كبير كدير 3 fois 2 5 fois 3 3 fois 2 6 5 fois 3 15. Ça y est, c'est bon. Très facile. Même s'il y a مثلا عندي 3 على 7 نضربها في 2 sur 7 كدير لو ميم شوز كدير 3 fois 2 7 fois 7 باسكو سي ملتيبليكاسيون ماشي الجمع باش ناخذ غير واحد 7 كدير 6 sur 49 صايي. إذا هذه هي الملتيبليكاسيون. ملتيبليكاسيون سي اون a a sur b fois c sur d égale a fois c b fois d. J'espère que ça c'est clair. Ça y est? C'est bon. Maintenant, on passe maintenant à la division. Division. إذا division مثلا كتلاحظوا أنا غادي 3 sur 5 divisé مثلا sur 2 sur 5 مثلا 2 sur 3 par exemple. هنا عندي لا ديفيزيون عندي واحد نومبر فراكسيونيل ديفيزي سيغ لوطخ نومبر فراكسيونيل. اشنو كندير؟ تفكروا مزيان اشنو كندير. كنحتفظ بالاولاني اون غارد ديفيدون. كنحتفظ بالاولاني كيما هو. هاد القسمه كتولي ملتيبل و 2 sur 3 كندير لانفيرس كتولي 3 sur 2. هادي قاعده المضربه في المقلوب كندير ملتيبليكاسيون فوا لانفيرس. إذا تو سامبلومون كتولي عندي عملية ضرب 3 fois 3 9 5 fois 2 10. On répète 2 sur 3 divisé sur 1 sur 7. إذا qu'est-ce qu'il faut faire maintenant?
شنو قلنا الحرف الاولاني ايه تري بيان ثم شنو ردها فيه ثم كتولي ليا 7 sur 1 اذا 2 fois 7 sur 3 fois 1 2 fois 7 14 3 fois 1 c'est 3 voilà c'est هذه هي الريزلتا صحيح ما بارفوا يقدر الاستاذ يدير لك بهذا الشكل بارفوا يقدر يكتب لك كوم سا يكتب لك 2 sur 3 sur 1 sur 7 c'est-à-dire 2 sur 3 ها هي وهذا الخط الكبير هو ديفيزي و 1 sur 7 انت خاصك تكون ديال هكا وكونفيرتي كوم سا كوم سا اي كوم سا صحيح نديرو واحده اخرى مثلا نفترض عندي 5 sur 3 ديفيزي sur 7 اذا شنو كندير هنا لاحظوا عندي هنايا غير عدد واحد ولا عندي فراكسيون تو سامبلومون اون كارد بروميير 5 sur 3 مقسوم كنردها الضرب و7 كندير ليها لانفيرس كتولي ليا 1 sur 7 باسكو بوركوا باسكو 7 سي 7 sur 1 صحيح دونك كنفير يعني 7 هي 7 على 1 كنكتبو 7 دونك اون في لانفيرس دوفيان 1 sur 7 5 fois 1 c'est 5 3 fois 7 c'est 21 voilà ça y est donc c'est ça tout pour les fractions j'espère que vous avez bien compris le cours d'abord alhamdoulilah غادي تقدروا تخرجوا les exercices دوتو فيها السلام عليكم ورحمه الله تعالى وبركاته